العالمين ثم الصلاة والسلام على رسول الله مرة لي إن شاء الله تعالى محاضرتي ونبدا من سكواد دوردي أنا أقوم وأعذرني لمعين كله سبحانه وتعالى مركا شيخنا محاضرته كترجمة سائية كوغران ويا كوغران محاضرتي سكواد مؤتمركا أو أه لمعين كله سبحانه وتعالى سانو إلى شنا أيا إن شاء الله تعالى بسلوينيا وحاولك إن هو مغتا لأن مسائلكو فارغي هي rag badan baa arusadi aaday oo ka dhacay koolin marka insha Allah ta'ala waxaan sidayaan xaaladda dambe oo dadku soo gaarsan yahay bin Allah kariim sheekh soo dhaafay inta badan mashruun majuura bismillaahir rahmaanir rahiim alhamdulillahi rabbil alamin thumma salatu wassalamu ala ashrafil anbiya' wal mursalin sayyidina wa nabiyyina muhammadin wa ala alihi wa sahbihi ajma'in wa ba'du walaalayaal sala sheegay weeye maxaadaradeenu wax ku saabsan tahay hadda la ka dhigo insha Allah ta'ala nicmada weyna islaamka iyo ilaashadeed in la ilaashado nicmada qiimaha badan ee Ilaahay subhanahu wa ta'ala uu dadka ku manaystay maxaadarad marka laba wajiba yelanaysa wajiga kowaad waxa weeye inaan wax iska tusaaleyno islaamku sidee buu ku yahay nicmo nicmadan iimaanka ama islaamku sabay ku tahay nicmo arrinka labaad oo laga yaabo dadka deeqaar kood inay islaamnimada aan ku dhalanay alxamdulillaah rabbil caalamiin dhamaanteenba qofku waxa uu ku dhasho dabadne iska dhex jiro waxa laga yaabo inaanu yani maaragtay aanu wax saa u sii weynba aanu arkinin iska suurtagala ilmaad in lagu baraarujiyo mooyee seeba islaamnimadu markaa nicmo ku tahay inaanu arrinka is xasuusino waa daruuri hadii Alla ka dhigo insha Allahu ta'ala biidnillaah arrinka labaad ku sugnaanteeda in marka islaamnimada lagu sugnaado nicmada weyn in marka la ilaashada waxay noqonaysaa marka in la xasuusiyana inay tahay waajib kale marka wad walaalayaal waxaan oran karnaa waxa ugu weyn qof bani'aadama ilaahay subxaanahu wa ta'aala uu siiyo oo uu ku manaysto waa inuu aakhiradiisu ay u badbaado arrinka ugu weyn qof bani'aadama lagu manaysto ama lagu nimcaysto waxa weeye aakhiradiisu inay u badbaado aakhiradu maxay ku badbaadaysaa aakhiradu waxay ku badbaadaysaa hal jid oo kaliya jidad badan ma leh dariiq kaliya ayaa ilaahay loo maraa subxaanahu wa ta'aala wa anna hadha siraati mustaqiman fattabi'uuhu wa la tattabi'u subula fatafarraqa bikum an sabiilihi ilaahay subxaanahu wa ta'aala wuxuu leeyahay jidkaygu waa midka kaliya yani kuwa badan ma aha mid kali awi waana midka aynu had iyo goor ilaahay ka barino subxaanahu wa ta'aala suuratul faatixa إنه ربي سبحانه وتعالى إنها ليسيو وإن رهنو إهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم ربيو جدك توسا إيا طريقة توسا نقو هنوني مركا وضضا بتبادادو مدى كلي وانا تأنبيادو صوقا دين وإلهي سبحانه وتعالى كتب تأسو دكيي لغا صوب إلى أبو الرسوشة زبن كنبي الله نوح أولي العزم قولن سومر نبي الله موسى إبراهيم عيسى yaani waxa ay rusulsho dhan ba illa ma nabigeena muhammad aleyhi salatu wasalam marka rabbi subhanahu wa ta'ala ku khatimay dariiqa kaliya marka qofka la hareeshiyo waa nicmo weyn war wadada kaliya ilaahay subhanahu wa ta'ala loo marayo war wadada kaliya badbaadadu ay ku jirto wadada kaliya badbaadadu ay ku jirto dad badan ba marka ka hadfay oo wadooyin kale iska qaaday meelo kale maray oo mooday inuu halkaas ay badbaadadu ku jirto hada mid qoliya kristanka kale iyagu aqoodadu waxay tahay waxay ku oranayaan مخلصكو اما بدباديه هو عيسى يا مركا الرب يسوع هذا مودد سقادن ود هلك سميس هدي انو عيسى كو بدبادين ولميسا عده واحد بدباديسا يجدك لو بدباديا كا الهي وي كلي سبحانه وتعالى صح نبي الله عيسى والرسول الهي ورسوله الهي كو اغو قيمها بدن كو جرى ربنا سو ديري ودد الله سو ديرين اي تهي وددي لو بدباديا لكن اسو احمد بدباديو لكن واحد لو بدباديا واحد يجدك حقا هدي لا قادو oo lamida jidkii nabiyullaahi maxamed lamida jidkii nabiyullaahi muusa wa ibraahim iyo dhammaan anbiyaada dhamba islaamku marka waa wadadaas marka lagu badbaadiyo waa nicmo weyn marka ilaahayna subxaanahu wa ta'aala wuxuu ku tilmaamay dadka muslimiinta inuu doortay oo rabbi wuxuu leeyahay thumma awrathna alkitaaba alladhina istafayna min ibaadina kitaabkii waxaanu u dooranay oo aanu dhaxalsiinay kuwa aanu dooranay oo adoomaha iyaga kamid ah marka saddex qaybood ilaahay ka dhigay subxaanahu wa ta'ala faminhum zalimun li nafsihi wa minhum muqtasidun wa minhum sabiqun bil khayrat saddexaas oo kala kacaya yani mid sidii laga rabay yaalay waxa weey maaratay
خيركي ماشي لقربي يعني ما رقتي كسميي من دحد حاط صدي ونفتي سللك دمي وخلطوا عملا صالحا وآخر سيئا حمان يوناك سكول حوضة يمد إساقو يعني وحو إمارة شيدان كل قددي ومسلم عاصية حما تديسو إمارة وناك حما تديسو أي بضنت حما تديسو أي بضنت أصحاب الكبائر كإيو تتكمارة الدنوب تواوين كل حجراء إلهي سبحانه وتعالى مسلمين تلمان تتوضى هوا فجيو داد كان مركا إيقو إسكو دو دوبان إلهي محوير سبحانه وتعالى وان دوراني دادان دورانيوي دادان دورانيوي قرآن كان إلهي سبحانه وتعالى وكو أماني أمة الإسلام خاصة أمة محمد صلى الله عليه وسلم كنتم خير أمة أخرجت للناس وكذلك جعلناكم أمة وسطا إلهي وأمان آيادها قرآن كانت قرن إيسان إنه وأن هذه أمتكم أمة واحدة وأنا ربكم يعني وحي مارت ربي سبحانه وتعالى وأماني أمة الإسلام أمة أمانا وي نبينا عليه الصلاة والسلام حديث أضطت ربضا أي نبينا صلى الله عليه وسلم أمدي سا كو أماني قفك مركا أمد الله أماني كم يده سونا وأماني شك مره هذا نودي منافق أمد كل إحجراهين قفك أمد كم يده وصل له وقم يده سونا قف أمانا وناكسا وقيمة له ونعمة وين مركا إن الله يكون دورتي لو دورتي قف موحد الله قاعدكو لو دورتي قف مسلمة إن عند نقطه وليبا مسلم ربان إسرائيل يا مسلم مارت قومك النبي عيسى يا مسلم قومك النبي داود يا مسلم قومك النبي الله أيوب من الله قام دقينه وحال قاعد مسلم رعسن نبي إلهي صادره كي أقوه نكسنا نبي إلهي صادره كي أقوه فضلي بدنا مركا سيدا أسوق أنبياء وقف فضلي بدن يهي أيا أمدي سنة أمدها كالو قف فضلي بدن تلك الرسل فضلنا بعضهم على بعض سيدا كتاب كيس وقيمة بدنيها كتب تكال أي أمدي سنة وقيمة بدنت والرب كتاب قرآن حكوة الرامي ومهيمنا علي إنه كتب تكال وقرآن سيطرين حل يا لأي وحي يعني مارت خلاصة إيا قبدي إيا اللبنت إيا النحر كي يميدي كتب تكوه الرئيسي مركا إنه كتاب قرآن كاي إنه يهي طيب ومركا ونعمة مركا إلهي كود دورتي سبحانه وتعالى إنه تيقف إنه قف كبرا ركسنات إنه يقف إلهي دورتي سبحانه وتعالى مركان سال انها اقوم اجهدنو ان الله انها امد المسلمين تواسد ربنا وإسرائيل نحن ابناء الله وأحباؤه لن تمسنا النار الا اياما معدودات يا يعني قلنا يدخل الجنة الا من كان هودا او نصارى انت سلام معها يعني ما ارتقفك مسلم معناها مركا ماله لما لها شامبط بو هيستا ان مركا وجندا ديتو زغلي او يعني ما ارتقي بدون حساب ولا عقاب ولا عذاب ما هي ولا حساب تميا يعني وقف أمانا وصح ومدى إسلامك ومدى قدهان أمانا قيمة بدنا وراكسن هدنا لكن قفك استبى آخرا محال حسابنا يا عمل كيسده فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره سؤال كميست سادرت ولا ليال قفكم مركا إنو اسكبر ركسينه أقي هاي إنو كمدي هاي ومدى لهاي دورتي سبحانه وتعالى وحادي يادو قيمة بدنا ويه وربي سبحانه وتعالى وشرفتا إيوانا قاسي arrinka inta badan waxa ku baraaruga oo garta nicmadaas dadka aan muslimka ahayn ee dabadeedna islaama dadkaas waxa aad u soo qiyaasi karaan nolosha islaamnimadu iyo iimaanku sidee u macaanta u wanaagsan tahay iyo nolosha kufriga iyo gaalnimadu sidee u xun tahay u madawdahay u dhibaato badan tahay ya qofkaas marka yaani de kaluun bad iska dhex jira maalinta bad laga soo saaro oo banaanka la keeno buu dafar furq leeya biyihi iyo de wanaag yar dareema qof islaamnimada iska ka dhashay oo waligi umsaad ku tukanayay oo maaratay iimaanku haduu doono marhaba ka nuqsaamee yani de iimaan laha oo mu'min aha qofkaas waxa laga yaabaa hadaan lagu baraarujin inaan marka ku baraarugin nicmada islaamka al-umadiyad weyn hal meel baynu marka ka tilmaami doona hadii Allah ka dhigo insha Allah ta'ala sa nicmada islaamka nicma weyn u tahay islaamku walaalayaal wuxuu la yimid تشريعات وليمي مبادئ ولي مبادئ داسي وحوا عقيده وحوا عمل وحوا حوي ماركتي اللهم استعان وماركتي واخلاق وحوا اداب ونعيب بدن وماركتي مبادئ با اسلام كان مبادئ دي سمكات اكتو او اد مبادئ دا بن ادم كا كلا هيستو ادو بندقتو اما ديما لا بدلي هنقدو اما ماركتي دين الان به هنقته قفكو هدو حتى ان يرو مقارنه سمايو اسباب برنيقه سمايو تالفتي دو يوسو ساريسا قفك مسلم كايو نعمده وكجرو ايو وناقيد يقيمه هل ميال هدان كتوس علينو انقو امده مسلمكو ربدي قيدي ابو ربي توسو قحرانت عد كلمينو سيمرنا عد كلمة سيمر يعني وحوه ايه اديقو الهي باث رميسي سبحانه وتعالى
حتى النبي محمد سيمر ميس صلى الله عليه وسلم يا حتى النبي محمد سيمر سيدي إلهي باتوس وعلنتاي سقطوس بريدا سقطوس دم دافوي دي ستا سقطوس وطوبت كنتا يعني وحي مارت ملك لمسي مريسيد سنة ميل تاغن مارتي غرور حكوشو ميس قليها بودي سمكا أي أسنام تود وكالد دوانتا وقفكو وحلقيا بادتك عند ديمها أدو آخرين إنانو سنة من دايسا قايستو أسنام تود وكالد دوانتا بودي سمكا وحينكو كالد دوانتا دنبيا دلقلو قفك استعمركا دنبيا او قالو سنم قارها قابل سن سنم قارها قابل سن بعدين تلحقي مارك نوع آخر رياضه دم بجارة سمايزو سنة كي قبل سنة بقتجيسه وعشان بضيع سنتها مارك هذا كذا يعني واحد مارك عبتها سخود عبي معنو سؤالك ميس قليها كاثوليكا وضيع مارس كفر ليه سقوب الدنوب تيس لا يابن يا قليها عروت الوقت لا ياي اسمه الدنوب تيس لا يابن يا مسكين كبد دم بير سك شك مال إنه كدم بيري يا إنه يسوي كدم أديب الله بذا قفل إيرادو مدي مدها وتوبت كيرو كان مسكين كأه صوع على ري دمبيجي سجوبة يابا كي مارت كدم بيربى الله رنك رايا كان وحوي مارت كده إن جاي كان يصدع إلهينا سبحانه وتعالى له وندين متليا وحود لحد بعلنا يانا اللي ياب كليه قف خاص مرك بن آدم كهاي قليها كتبولك أذا جاس أتجي نكاس أتجي مش فريا أب حلي وحسن سمي وشلي وحسن سمي وعين كنو حوجي مرك هسون استير حنا كنا يا مردم هون نقول إنه هادو بير بكون عادنا يا والله جود بالله في صعب لي سألك ميز إسلامكو وحي مركب وكو صوب حسن نعمد إلهي كسية سبحانه وتعالى هذا دنب ودوك دنب بنات ما تخلق شيء معيد بتكون خلطنتي ما يا إلهي بتقفك حقا شيء سبحانه وتعالى إسا قد مركب أتوبة كينيسة قول يوم مذوبة سوصو حريسة إذن أنا كم مغلين إذن أكو أركينين ربي موية سبحانه وتعالى وليب التوبة دو مركاسي أولو ذهي محي إخلاصك إن هاد إنت أنك كدح غيريسو اتراد إلهي وان كو توبة كان إيقا توبة أقبل إيه إن هاد قلبك مدو كدح غيريسو كيبا توبة إخلاص كولو إنك كل جات توبت كنت أخلص كله سؤالك ميس أو مارتي إن دعوة لقاء أجيب أقوله تنوح لقاء بالرياء استوس إيو وحوننا مارتي أي كصابي مارتي دسوا نصقرا سادة با نبي عليه الصلاة والسلام تدبض آخره شن هذا مارتي عرش عليه الهرين دهونه حون نبي كدر عليه الصلاة والسلام والرجل ذكر الله خاليا ففاضت عيناه نن إسقوا كل جيس إلهي حصي دبي نقوي لما أوران ميد إسوغا مسلمين تا كودح جرى إلهي حسيد دا ودا مسلمي كودح أويي لما أوران كاس هو في عيني هاي وارن وراك سين هاي درتي اللو أويو قيمة بدن ويي لكن ضدك نحدي يسو إيا مركد كالي وكال دوين هندي سو ما كال دوين وكال دوين سادرت با مسلم كوحل برايا قيمة هم حي يعني وحل إراد إخلاص سادرت با النبي عليه الصلاة والسلام مركو أويو أويو انتو اسكو عرين جرى إلا ما إنا كسو بحث وحنا لابتي سمودي شيء نسيدي ماركتي دكسي أم ليري كريو كلا يعني ماركتي جوحية إلا ما مركت دمدة بن آدم كده وكل دوين هني هدوقة في مركز علين كروي إن علي ساقي ما بطن المادو كاتي ما دات علي سواع كقني ما بطن إن محي لا دراما إن آدم محي أم أوي سواع ماركتي وكان ساسا كقني ما بطن كفضل بطن على كل مركز بس لقاير كاسة ما يسوا باكوس كوسا بحي إسلام كيقينهس ومده إنك نقول الرئي وحياة ربضان وواجبات وتكاليف العلوص بها لصعر دين تاني نبي محمدنا إله وإن قفوا دي سبحانه وتعالى بل نبي تلماميه سبحانه الله قدره ويضع عنهم إسرهم والأغلال التي كانت عليهم ومده إذن كهر الرئي عليسك لصعر بيدن كرده النبي قوي إذن كفوا دين فضد بيدن وضعه ومده إذن كهر الرئي عليسك لصعر وحكا فضد بيدن كال سادة بضوح الأركيسة بغايات كمثلا دين تي نبي الله موسى عيسى حق التشريع أما شرعيين تا وح بدن بيسكش بهاني وحكم إذا هاي أنا عبادته أما صلاته أنا كذا أنسيحينين إلا ما أنا جوبت عبادة التجان موي مساج أنا التجان أما أنا هذا كنيسة كذا كنيسة أنا التجان موي أرد أسمع رواق وقت كات سي دين تلو تعريفيني ولو بدلي وعبادة الله ما رتخربي ولو قصي عري مارك دام ما هيكو سوق بكبودي مالك حدا حدا إنه مارك ما رت ماشي وفق دوني إنه حوقة سوق عبادة استا إنه مارك حدا تقو أنت كلامه محي أدون كده أسكر عضو إنك دينت أن إسلامك يعني وحو النبي محمد عليه الصلاة والسلام وجعلت لي الأرض كلها مسجدا وطهورا أدون كده لنبا إلهي وحو إيقاد لقى مساجد إيطاء ميالا كنت هارقات ميالا اللي يالا إيا ميشا صلاة كوكوسو هالشو وكنت كنيسا قروقاك كوكوسو قادو سوقا كوكوسو قادو ترينك الحيسا كوكوسو قادو يعني وحو إماركت مساجدك كوكوس صح شك ماله إن مساعدك اللي يمادو وشما عادل لأوغو إن الفضل يقيمه بضانا إلى هذا هاي شك ماله
لكن هذا نوى كوب بلانتي نقول له كتب أنكرتو نبي عليه الصلاة والسلام سقو صلاة سبحته كذي مركو صلاة كبح يبوح حركين حق عدم مساد كفرية مركو سيدنا بيقول عليه الصلاة والسلام ورمي هذا المسلم هاي محد نولد تكون ويدي مركو سير وسوت كذي رسول كلاهي يقول له سوت كذي يا نبي يقول مرة عين عليه الصلاة والسلام يا لما ماكن لما أرى المحاوى ما لها علوم قارك مركد اللي شدان صلاة الجماعة ذو مركا شافعية ذو كلا إني تهاي سنة مؤكدة وهذا واجب هان لهيد نبغو ننكوا ما قالها ولا عين لها نبغو عليه سلطة معناه وقمت شيدنو إلا إنه صلاة الجماعة ذو فضي إذا صلاة الجماعة ذو قيمة بدنو علماء قارك الشرط الجارسيان وير هذا صلاة دو أنصح مي صدان الجماعة اللي قلت كان ولو لقوا حق بدن رأيها قاركود نير هذا واجب ويقف قادو الجماعة ذا كتكو مركا دم بابيو وحديث العلوسي ويجرتا لكن هذا فضي دينت إسلام كوحة كم دار ماركتي إن قفكو مال الليالي أي ماشي عبادة أي كسوها قالوا وكنت كن كراي مسافر بنقون كرا عوردار بيران كرا يعني واحد لمالها إلا بإلا قوله بلا يو طق إلا بإلا لمالها إسلام كمركا فضيت كيسي قيمي سي وناقيسة هي النعمة داس إيمان كسي وقيمة بدن تمال بدن بعد دائن تصالي الكهي مالت كيكيني كرينا لك وإنه قد أرانيسة موضوع إبا إن لاتقية وحاكم إذا مثلا داني يضب كوخة إنه نلاشا يعني إسلامكو أما دينة إسلامكو سيدا يقفك مسلم كان نلوشي سامين أقول هذا هاي سامين نغتيفة مها سامين سلبي وحن مها سامين وناكسن أو إيجابي سيقول هذا يقفك مسلم كاهي ومركو دا مقف مسلمة دا قمان وطوسين ودين سكول أغميي هاي بني آدم كلابا حالة ميدون بكسوغين حالة فرحسين أو نلوشي سكو قناعسين وكو فرحسين مالكي سيهان تدي سكو قناعسين هاي شابكي سفيعين هاي عرورتي سي أولاد سكوقنا حسين هذا حوقي مارتي أبحى إلهي سي سبحانه وتعالى عافماتك سي إيو مارتي كفر حسين وحوق لي هاي أردي يو الدنيا سقب صنايو وهكذا ساتسكي سي إيو مجتمع ماش كتشوق إيو طبق كفر حسين قف أنا قنع سن على كل حالة نوح وهي حالة عكس كذا لقيا بقف كونه مارتي نلوشي سي مارتي أي لا يركبنا علينا يا من فخر يا نبات هاي ستو أما دكتور كبت شيء فحون سنة يا أما وحون مارت بن منقصات كأدون كترضى بضني وحون كم يديها أي نلش السامين كله إسلامكو لبضع حارضات بقف كسامين بكله عجيب وحون أبرا يا مرك أدبر واقعي سنت هينا هكبري على هرولك لك إلهي بكسية سبحانه وتعالى أرن إنما أوتيت على علم عندي أنا شقيستها أرن يا أنا شقيستها أرنني وحتى هذا محي إلهي بس سبحانه وتعالى إبر واقعيد إلهي كشكر مركز سواح لين برا يا لين شكرتم لأزيدنكم ولا إن كفرتم إن عذابي لشديد إن بروا قضى نعمة مركز لقول شكر يا إلهي سبحانه وتعالى اللهم هذنخ سؤال كميس حالات إذا تدو أي تاجن تاجن إن وقفوا صبر على روا إذا تدو كل صبر أو إلهي يسود ليبو وقاضي إن إلهي أقدر أي أو سدان أخير بدن تهاي أو إلهي سبحانه وتعالى درجات سكر وقاضي أو حيال بدن فيريو تام معناه إذا ما عدو فقير هاي أنا ندش غيسني يعني معناه إذا ما هي نوقف قارنا يو خلاص يعني واحد يمارت اللي بعطيها أسكت القادم أما مارت هذه مشكلة كلها يسوع حنوصنا يعني نقدر كأذن ماي أسبابتنا وضلي إيمان يسوع مشكلة دادينا وتكسر بريسا يا دلالك هنا وضلي إيمان يسوع لبتنكو هاي ستنا ما حد سمين يسوع وتكسر بريسا قف كمركز لبضع حالة ضطبة وقف سعيد وهو فرحسن إلهي قدرت سوكو فرحسن أقرب الرحمن والرحيمه إنه أبر واقعي أما امتحامي أو درجة سكر قاضي تنا كبير كقادم مايو تنا كقادم مايو محي يعصي يقوس كقادم ماي سادرتيد بعد عالم الإسلام قاعد بعد تي سنة فخرجة يدق على هذا يمشاكلك يوحى سكوت ربنا هي مشاكلك إسدلك ما سوكي إسدلك إسدل ذلك يمارت قف سكوي ربو غدا بدنا إسدلي يا حد بويري هاي هذا نوع حق أمارتي أنا قياس كذا وطن كأنه وكلا الصومالي على سبيل المثال حالة با أنت بدن نادرة هانشرت إصدلك أكتر معروف هانشرت نادرة حالة أسوأ حياة جوارد ومركي حوقي خلت كلعه يا جوارد بخلت كلعه يا الماء على وش الجلية أما وحون كلا سكر وحوق الرميان مركز ويسقبيسة يا طيب شرفت هذه هي قيمة هذه هي مارتي أي مالك قد عدي درتيد بي مارتي سرعة وعيسى مارتي إسلامكم ما أقلع أنتم ما أقلع يا ودم بودي له وطوت كين سبحانه وتعالى خلاص يا لكن خلت كين خلت كلا لقوسي صعو يا دم بجين دم بكلا بكذا لقى السارة تعالى ما أقلع لكن قف بها فخر درتي أسد لي يا نكاس فقير بون نقضي أو شقواي أو دبنا وأسد لي أما شغدي بالقي إيري دبنا وأسد لي أما وحوي ماركتي وحنا عين كاسو كلاهي مجتمعنا يعني وحنا كل فيسه
nicmada islaamkaynu ku dhex jirno oo dadka si aan toos si toos iyo si aan toos ahaynba saameyn ugu leh sabirka shukriga dulqaadka diintu marka waa diinta maaragtay nicmada ah nicmadaas oo ay ugu weyntahay walaalayaal raalli ahaanshaha ilaahay subxaanahu wa tacaala wax loo dhiga aanu jirin iyo aakhirada tii lagu badbaadiyay inay tahay nicmadaas marka waxay u baahan tahay shukri iyo maaragtay in la ilaashado nicmadaas in la ilaashaday u baahan tahay see loo ilaashanayaa nicmadaas waxaa loo ilaashanayaa in lagu dul sugnaado waxa weeye barwaaqaha dii ilaahay ku siiyo subxaanahu wa tacaala dee waad ilaashataa ya dii ilaahay wanaag ku siiyo waad ilaashataa islaamnimada marka inaad ilaashato see loo ilaashanayaa kow in lagu camal falo ilaashigeeda koowaad waxa weeye in lagu camal falo inuu dee isaga abtirsado oo la yidhaahdo muslim baan ahay oo dabadeedna qofku iska faranduleeyo oo xaqa isaga garab dhiibiyo wuxuu doono sameeyo lama ogola waa in islaam baa tahay shukrigeedu marka waxa weeye inaad ku camal fasho diinta islaamka oo ilaahay wuxuu kaa rabo subxaanahu wa tacaala la timaado waxa ilaahay kaa reebay ee kaa nihiyay inaad maaragtay ka fogaato taa weeye horta ku camal falki shukrigeeda koowaadi waa taas shukrigeeda koowaadi taas wey oo aan maaragtay dee la dayicin islaamnimada inaan maaragtay la dayicine lagu camal falo oo maaragtay daa'iradeeda lagu dhex jiro oo qofku maaragtay uu noqdo qof islaam haddee toosan waana min caqaa'idi ahli sunnati waaljamaaca iimaanku ama islaamnimadu laba arrimood bay ka kooban tahay ictiqaadka aynu ilaahay dee rumaysannaha iyo kitaabkiisa iyo nebigiisa iyo diintiisa iyo ku camal falka diinta lagu camal falaya labadaasina ma kala hari karaan labadaasina ma kala maarmi karayaan marka qaarkood anugu waxaan ku tusaalayaa sida taayirka iyo gaadhiga iyo daawihiisan yara hoose ya isla wareegaya isku dul wareegaya aan kala maarmi karin ya birtuna keligeed ma socon karto taayirkaas dee maaragtay caageena keligii ma socon karay iimaanka iyo camalka waa sidaas sax birta asala taayirka dhaqaajinaysa sida iimaanku camalka u dhaqaajinayo laakiin ma kala maarmi karaa labadaasi iimaanka iyo camalka saalixi ma kala maarmi karaan saa darteed baa qur-aanka ilaahay subxaanahu wa tacaala isku laraa la isku lamaanayaa la mataaneeya alladiina aamanuu wacamiluu saalixaat qur-aanka ay aad iyo aad ugu tiro badantahay saa darteed nicmada islaamka ilaashigeeda kow waxaa ka awlalayaal in yacni waxay maaratay lagu camal falo islaamnimadu ay inaga muuqato khaasatan aasaasiyaadkeeda salaadii iyo yacni waxay maaratay zakadii iyo caqiidadii toosan ee saxda ahayd iyo bidacdu laga fogaado iyo akhlaaqda wanaagsane qofka muslimka leeyahay iyo yacni maaragtay waxyaalahaas aasaasiyaadka islaamku oo dee aan laga maarmi karin inay maaragtay inaga muuqdaan arrinka labaad islaamka ilaashigiisa ee qofku inuu islaamnimada ku sugnaada ilaashadaa i waxaa maaragtay qaabka loo ilaashanaya waxay noqonaysaa in dee la barto oo islaamnimadii la barto oo diinta islaamka aad garanayso kullama aad waxaan garanayso oo maaragtay qiimihiisa kullama aad ilaashigiisuna kugu sii badanayo maalinta aad aada u taqaano islaamka iyo qiimihiisa iyo siduu maaragtay u wanaagsan yahay had baad u ilaashanaysaa haddii laakiin aadan garanayn yaa carabtu waxay tiraahda alinsaanu caduwun limaa jahilahu bani aadamku waxa uu jahilka kaya cadow uu yahay waxaadan garanaynin wax qiimo badan waxaa lagayaba kugula fadhiyin macno badan ina kugula fadhiyin waxa laga yaabaa nin baaxiif oo maaragtay shahaado sare haysto oo maanta oo dhan yacni maaragtay wax yar baadhaya adiga da waxa laga yaabaa haddaadan wax noqono lahayn ina wax kana qiimo kuu samayn ya waa tira war waxaan yarka ahaa ninkan bahashan weyne sidan un ku eegayo ee waqtigiisii baa kaga lumay muxuu ahaa maxaa yeelay aqoon badan u lahayn dad aqoon u lahaan lahayd waxaa laga yaabaa inaad la tacajubi lahayd yacni maaragtay aqoontaas calaa kullin islaamnimada in maaragtay la barto oo diinta islaamka aqoon loo leeyahay waxyaalaha kalifaya bay ka mid ahaanaysaa walaalayaal in markaa la ilaashado waxaa ka mid a si islaamnimada loogu sugnaado nicmada loo ilaashado ilaahay baa dee ina siiyey subxaanahu wa tacaala marka waa in ilaahay subxaanahu wa tacaala lagu xidhnaado oo rabbi subxaanahu wa tacaala la baryo ilaahay subxaanahu wa tacaala la baryo qofka muslimka isaban fitan baa lagu jiraa zaman runtii waxaa lagu jiraa xaqan fitan caalamul islaami waxaa ka socdaa la yaab leeyihiin zaman waxaa lagu jiraa ada mathalan misr waddanka la yidhahdo oo kale xamlo weyn ba hadda socota xamladaa weyni waxay ku wajahan tahay fii saxiix albukhaari doodo waaweyn ba hadda socdaa saxiix albukhaari inaga adaan ahlu sunnahana maxaynu u haysanaa inuu yahay asaxu kitaabin bacda kitaab illah kitaab ilaahay subxaanahu wa tacaala kitaabka alle marka laga reebo kitaabka ugu saexsan ee aynu haysanno ee caqiido iyo camal iyo diin aynu ka qaadanayno oo ummaddu tan iyo waaga imaamu albukhaari oo qarniga labaad hijriyada ilamaa maanta kun iyo labada boqol ee sano culimmada muslimiintu ay ahlusunnuhu ay isku waafiqeen inuu yahay kitaab saxiix ah oo waxaa ku yaallaa nebiga laga soo guuriyey oo sax u yahay calayhi salaatu wasalaam
ما أنت دسكا يعني مد علم هاي نفسي متخصص كوا مد وحوي مارتي مهندس مارتي عنان كذا وأن حديث إسكبر حديث الدين با يتخصصات كذا أنا الحين يا ضوضه قل سو تاني ضوضه إذا عذها يتيفي هذا صحيح البخاري وإن دبل أقول لها تعب بدن باك خلطا يا حبذا باك خلطا مرك حديث كاس عقله ما وافقه حديث كاسي أيده بلا يكوريم حديث كاسي حديث كلو مارت خلافه كوريم وحلا يابله دتك واحد ضوض الله سمعين يا وعلماء وين أزهريين صح ومتخصصين كوا علم حديث وحي أهيد كليا إن دتك سؤال بسيط ألويتي يعني مدوح لي دكتور بان هاي وحن متخصص كوا علم النفسي تحت علم النفسي قا كو يا علم النفسي قا كو أكو لأنه ما أقول هذا إنك الشيخ محدث كاي إنه يرى هذا علم النفس كأن كالد هذا يا علم النفس كأن دبل أقول هذا وحنا يا مرشيخ علم يا كوا كوا دين هذا هي حديث كأن كوا كوا يا يعني تخصص كي متشر مارت احترام احترامه يتخصص كي وحنا العلماء سين يرى علم الحديث أما بخاري أما كتاب قدونا مهنا قضية قواعد بوكس وجنية هاي علمي أو ضد كان متخصصين تكوه جرنا يانو يقانا هدي الربا إن لنا قديو أو البريو أو ماركت وحلاقش يا جو وإن قواعدي وكسرنا الله سمرة علم كستة قواعدي سوهم بالغو برين كرا أما لغو بشين كرا إن علم كلا الله كيرا ركذا لقسارة لأن طبيبه إنه ماركت دمعة إنه هندسة النقديو أو ده بدنا قواعدي طب وسوقاتا أنصح ما يسد يا علم الهندسة أما مارت إنجنيرن كو حكوتاعين قواعد يسوق أولي هاي هذيل الربعين لبشي وين قواعد يسلا قبشي يعني. أما لكن متخصص بنكو علم النفس أو متخصص بنكو هاي مارت كذا والله يقبل دام تصارير إذا كأنه حديث كي النبي عليه الصلاة والسلام النبي قال السحري سببتي سيكوسو دكتي لبدا قل عدو سو حديث معروف ما وعليه أنا قو علم مارت النفس بأن متخصص كو هاي قفك يعني وحوي مارت هذي مارت سحر كوح اللي هذا وح أون سامين وكو يالن كرا أنت كيكو سحري وكور تاجينه كيكو سحري محايا للسحر كسي سبب وإن سرعات ومارت لكن وح سامين شركة هي مسكحة سامين كلها معها لكن وإن سرعات ما أنتوا لكن كهذا قايقو حتى توحي مارت محبك متشان وحي تجي يا لكن أنتوا كور تاجي وسامين كقولي هاي مركا نبي قال عليه سلام سلام الله سحري ومدو مركا مارت سحر كاس سامين كويا شيء صورة قلمة علم النفس درتي صورة قلمة طيب ninkaas marka madood wuxuu ka qaba sixirka mise dood wuxuu ka qaba hadiiskan iyo sanadkiisa iyo dariiqii loo soo maray wadadiisa dood wuxuu ka qaba maxay sixirka sixirku dood ka qaba sixirku saameyn maleeyahay mise male waa masalo hore muslimiintu uga doodeen oo firaq firqalar mu'tazila waxay qabaan sixirku saameyn male nabii muusa alayhi salatu wasalam sixirkii la sixireena muxuu aha yukhayyaru ilayhi min sihrihim annaha tas'a ya laakin saameyn male bay leeso taageen marka ninkaas galo in la yiraado mabaadiidan iyo waxa kan adeer hore waan nin la yiraa weey rag la doodeen odayaal dhari kala waruntii way in yiraahdan adeer hore looga soo daalay waxa kan ya marka dib ugu laabo qarnigii labaad ba doodaas iyo muranka soo bilaabmay sixirku saameyn ma leeyahay mise malaha culimadu ahlus sunna wal jamaa ay meel saareen oo meel dhigeen aqlan wa shar'an inu marti saameyn leeyahay sixirku marka waqtigaas lagu jiro sidaas oo kale fitantu maanta ay u soconayso islaamkii daaimti si arkaanti si la rabo in dood iyo shaki muran la galiyo qofku marka waa inuu ilaahay uu leexdaa subhanahu wa ta'ala oo hadii goor ilaahay barida tanto way badan tahay dooda islaamka lagu doodsan yahay maaragtay dagaalka lagu hayo aad buu tir badan naciye badan buuna ka socdaa kuwa islaamka dhexdiisi ka soo baxay ba jira islaamka dadkii awl badan muslimiinta ahayna aqeedada muslimka iyo iyaga toodu maaragtay siraac ka dhaxeeyay ama kristan han noqdo ama yahuud han noqdo buulism nooc doon han noqdo ummaduhu siraac aqdiha ka dhaxeeyay siraacas waligi buu jiray waligina waa jiray doona ee quraanka ilaahay kaga hadlay subhanahu wa ta'ala yaani waxa weey maaragtay nabiga sunnadu kaga hadlay salaad waa shay tabiiciya ma aha shay lagu naxumaha laakin maanta aad buu tirbaday ya hujumka islaamka lagu hayaa aad buu tirbaday adiga marka waxaad u baahan tahay inaad ilaahay subhanahu wa ta'ala diinta marka aad barato ku amal fasha kadib ku sugnaansheeda labadaas aasaasa إلهنا نتبرد سبحانه وتعالى. سادرتيت أي النبي عليه الصلاة والسلام ربك يسبري شري دعائهم كأجبذ النبي كدعاء سن شري محاكم إذا صلى الله عليه وسلم اللهم يا مغلب القلوب ثبت قلبي على دينك ربك قلوب قد قديو دينك قلبك يكسق
markaasaa nin saxaabi nabiga wax maalin ku yidhi calayhi salatu wasalam rasuulka ilaahayow oo miyaad noo baqaysaa rasuulka miyaad noo baqaysaa markuu ducada nabiga ka maqlay sal lay slam nabigu wuxuu yihi sal lay slam quluubtu waxay ku jirtaa laba farood dhexdood oo ilaahay farihiisa ah suu doonuna u gadgadiyaa saasaa nabigu yuri calayhi salatu wasalam marka inaad simbiliira xataa waa maaragta hays oranin weligaa adigu cilmi kugu filan iyo camal kugu filan baad haysataa waad simbiliraxan kartaa ya dad culimaho waaweyn baa qaar ku simbiliraxdeen badi hadda qarnigii lasoo dhaafay taqriiban yani maaragtay kun iyo afar boqol kun iyo maaragtay waxaan leeyahay kun iyo sagaal boqol iyo afartan kun iyo sagaal boqol kontonkii nin caalimaha jiray oo maaragtay xijaas ama sacuudiya culimmada ugu waaweyn ka mid ahaa caalim weyn oo kutubtiisa iyo isaga iyo qoladan azhariyiintu isnaqdiyaan caalim weyn oo diinta aad u yaqaana waxaan yani tusaale idinka bixinaya si binaadamku inuu sibir raxan karay ninkaasi waa mashhuur waxba isimkiisu hadda maaragtay muhiima ahaa xaguu ku dambeeyey ninkaasi wuxuu ku dhintay urdun isagoo mulxida oon diinba rumaysnay mu'allafaadkiisii baana yaalla kutubtiisii uu caqiidat ahlu sunna waljamaca ku difaacayey oo waxa weeye maaragtay min arwac ilkutuba culimmadu dee markaa ammaaneen ya raggii markaa mucaasiriinta lah ammaaneen baa yaalla lama taabaco da cidina ma taabacdo idina ma taabacdo laakiin yaallo oo macruuf oo mashhuur ah simbirilixday ya zalladaasi ku dhacday arrinkaas marka wuxuu ku tusinayaa inaadan yani dee qur-aankan ilaahay waa ku tilmaamay subxaana wa tacaala ninkii dee caalimka ree banu israa'iil dee simbirilixday ee rabbi ku tilmaamay famathaluhu kamathali alkalbi in taxmil calayhi yalhath aw tatruku yalhath waa simbiriraxan kartaa marka waa inaad ilaahay subxaana weligaa naftaada keliya haku maaragtay haku kalsoonaane ilaahay baa subxaana wa tacaala hanuunka ku siiyey isaga bari isaga xaggiisa u leexo rabbi subxaana wa tacaala inuu kusuga ka bari bal arrintaa nebiga calayhi salaatu wasalaam bay ilaahay ugu mana sheegtay rabbi wuxuu leeyahay walowlaa an thabatnaaka laqad kitta tarkanu ilayhim shay-an qaliilan ya waa nebi maxamed calayhi salaatu wasalaam walowlaa an thabatnaaka haddii aanaan annagu ku sugi lahayn oo xaqa iyo diinta aanaan kugu waardiyaysan lahayn laqad kitta tarkanu ilayhim shay-an qaliilan waxaad ku dhowaatay inaad in yar xaggooda u leexato waa nebi maxamed calayhi salaatu wasalaam ya tusaalayaal baana la inaga siiyey meelaha nebigu ku sigtay inuu leexdo oo dabadeedna rabbi weyna soo qabtay subxaana wa tacaala ma aha nebigu inuu gaalnimo ku dhacayay ama dembi ku dhacay ama macsimaya saas ma aha laakiin ijtihaadkiisa intuu wax istusiyey isiri dacwadaas sidan u fiican laakiin zalle iyo simbirraxasho nebiga ku hayd sallallahu alayhi wasalam waxaa ka mid a fi suurati alcabasa oo kale sababta kusoo degtay intay nebigu imaaday yihahdeen maxamedow fuqaradan iyo masaakiintan iyo waxaan ku daba socdaa annagu munaasib nooma ah inaan meel la fadhiisannee iyagana maalin u samay annagana maxay maalin noo samay oo nebigu isu yihi maal akaabirtan odayada waaweyna qureyshada hadday ku raacaan dad kalena iskaga raacayaane saxaabada fuqarada iyo masaakiinta waxaa tiraa iyar daaya maanta idaaya xoogay ya nimanka odayada abaan majlis gaaran maarata kula khalaweynaya oo diintan u sheegaya waata rabbi canaantay cabasa watawalla an jaa'ahu alacma wamaa yudriika lacallahu yazakka aw yadakaru fatanfacahu dikra ama man istaqna fa anta lahu tasadda wamaa calayka anlaa yazakka wa ama man jaa'aka yasca wahuwa yakhsha fa anta canhu talahaa kalaa innaha tadkira faman shaa'a dakara fi suxufin mukarama marfuucatin mutahara biaydi safara canaantaasaa nebiga calayhi salaatu wasalaam rabbi weyna rabbigiisa yani maaragtay ku canaantay nebiga sal allahu alayh wasalam saa darteed walaalayaal waa muhim markaa inaad ilaahay subxaana wa tacaala aad ku xidhan tahay oo rabbi subxaana wa tacaala aad barido khaasatan awqaadan fitanta iyo firqadaha lunsan iyo yani maaragtay balaayadu isdhex raaciyayso inaad sugnaato waxaa kugu saacidaysa inaad rabbi barida subxaana wa tacaala waxaa kaloo kugu saacidaya diinta barashadeeda waa sax laakiin diinta barashadeeda inaad kusii darto inaadan dee barashadeedu barasho sadxiya aanay noqone oo korkaxaadiisahe inaad barasho mucamaqaa diinta u leedahay aad diinta ku tadaburi karto oo qur-aanka iyo sunnada nebiga calayhi salaatu wasalaam waana asbaabta markaa qofka sugi karaysa rabbina subxaanahu watacaala qur-aankiisa wuxuu ku leeyay waidaa maa unsilat suuratun fa minhum man yaquulu cafwan wa qaala aladiina kafaruu lowlaa nuzila calayhi alqur'aanu jumlatan waaxida kadalika linuthabita bihi fu'aadaka warattalnaahu tartiila waxay yidhahdeen qur-aanka maxaa hal mar loo soo dejin waayo markaasaa rabbi yidhi asbaabta ama xikamta ka dambaysa in qur-aanka la kala maara tartiibiyey oo saddex iyo toban sano saddex iyo labaatan sano qur-aanku soo degayey waxaa ka mid ah in quluubtu ay ku xasisho qur-aanka in lagu tadaburo qalbigu ku tadaburo dabadeedna quluubta ay ku xasisho
سادر بي صحابات وحي سمين جرين طبان طبان آيادود بي برين جرين طبان آيادود بي كو عمل فلي جرين وحفظين جرين وعمارتي معانيدي برين جرين ومركا كدب بي كقود بي جرين قرآن كو مركا إيا علمك أو آد لو قوسي تدبرو أولا سيلح قرائي وعيالها كينا يوي إن يعني معركتي قلبك أقو مركا أو سقناده أو دينة إلهي سبحانه وتعالى إيا نعمة وين إسلام ماذا أد مركا أدكو سقناته وحكم دولة ليال إن لقفوك هذا معاصي ذا إيا دنوب إيا معركتي الله مستعان واسح دينة اللقو عمل فلاو يسوقو ذا قليسة لكن سقارة إن قفكو سقا إلا ليسو دنوب إيا معاصي ذا خاصة أوقات الفتن أوقات ذا يعني معركتي الإسكال السارة إيا الإسكال امتحام إيا زمن كانت دام كتير نوكلة وين اسكا الى لسا ذنوب تيم عاصدا خاصه قفكو وين انو يالانين سري رحن وين يشا سري رون اكسن يعني ما تصير في عن وين ديالتا وظاهر كا بعدن كاو اسكو من نقطه انا يالان سري رحن وين ان يالانين دغالك احد هدا ان تفسير سوره ال عمران اينو كدح جيرنو مخو رب تلمامي سبحانه وتعالى قليه اللهم قليه منافقين تها دغالك كعرري اي نبي خدلان كو سميي اي يعني وحا وي مارت اد لو دلعيي سبب تكلفتي إني سنبري الحذان أو حق كوي عذان وكل حذان ما هي أي رب وحي سبحانه وتعالى إنما استزلهم الشيطان ببعض ما كسبوا الشيطان قو حقوق صومر ما ها فطور كي عجز كي يعني وحوي ماركتي دينتو اللقاء انحرافة إيو حق اللقاء لحظة إيو إسلام نمضو اللقاء قابية إيو ما ها كلفي الشيطان قو حقوق صومر وسلان وقال لك طي حمان أي كل حجرين درتيد دنوب أي كل حجرين درتيد أي أمرك الشيطان قو صومر إلا هدي أد معاسوك لح جرتوه وحد كدقان تاي الباب كاس داقضو أما المارتي قرقاس داقضو أما يعني مارتي الباب هذا ميتكم يدي فرين شايدان كنوا توقع دي مالها مرايا حدو أركاد الباب فران معو سمينة استئذان ما يقانت أدخلو ما يقانا شايدان يا وهروكس أقليا حدو سوقانا دي كل موهي معنو سادرتيد وين لقفو قادو يعني وحوي مارتي معاسي دا يدنوب تاي لقفو قادو إسلام نمضوا مركا وكوسق ناريسا والنعمضة يبروا قداس واتكوسق ناريسا وادنا كل حجريسا وادنا كل مانيسا دي الله كدق إن شاء الله إلهي إسلام نمضة هينو قد لرب سبحانه وتعالى سادر تبهر بقران كي سوحوا كليه هاي ولو أنهم فعلوا ما يوعظون به لكان خيرا لهم وأشد تثبيتا داتكو هدي واندا يوعدقا كو عمل فالي لهايين لقيسين لهايين كليا ماها كو عمل فالي لهايين ومعركت حماتدا كالإيران لهايين او وحياله ايمانك زياده يلا ايمان لهاين تاسا اني سغنادان ام ارغتي اتكين لهيت ساس رب الله سبحانه وتعالى ولو انهم فعلوا ما يوعظون به كان خيرا لهم واشد تثبيتا يا ايها الذين امنوا استجيبوا لله وللرسول اذا دعاكم لما يحييكم واعلموا ان الله يحول بين المرء وقلبه وحكم دول ليال وحيالها سغنانتا كان ان لو لغا اغدواادو ددك اهل خيرك ددك وخاصة علمك حمبارسن إنك كاغدواتا وحي كينيسا إنك بتبادو عابد اسك جاهلة هداد كاغدو دهي وحلقا يا مانات كو أغلون تأكتيس فاسق اسك وحي مارتي فسق إذا جاهل اسك در صدينا اسك ونداوا كل منايا يا مركا إنك تشليس ونكسن لا دهي يعني مارك إنك لا دهي ما أنت بني آدم كينان أدونها كن نولي قفا نختر لها إنك داد كينان من نقجرة ورقفا نختر لها من نقجرة طبيب شركة نختاروا ما هو قصة نختار بولي مرقة حوجة يقدر أنتو نختار كذا عيسى هو تجي زاو مرقة عارك الدو كو قريا ما ساد عدي دون تعبك هتر وايس عضير حنقسم بقول تجي بس عيقة تروي بتكلم معناي واحد تاك قيمة بدن إن الله هاي الطبيب محي روح الدوية يا عالم الروح الدوية وين الله قف وين علم هذا أهل الخير كانوا كعلين على ربع يا يعني ضدك نحلي النبي عليه الصلاة والسلام نبيكم حير صلى الله عليه وسلم نحن معاشر الأنبياء لا نورث ما تركناه صدق الديون على جمال دحلو ساسا النبي قري صلى الله عليه وسلم وحدون على جمال دحلو وحن كتقنا وحوي مارك توام حي دحلو النبي قلنا عليه الصلاة والسلام حبك متقي النبي قلنا محبوك تقي صلى الله عليه وسلم حبك متقي يا حبك متقي النبي زين بابا نقولها النبي عليه الصلاة والسلام ساس يعني وحوي مارتي وحولاه أيامه النبي قلنا حنون سنة يي مالك خميس تها سنين تها النبي قلنا من عليه الصلاة والسلام الله بيطبعاً كعشاء النبي جو حنون سنة صلى الله عليه وسلم سكرات عن حنون كقولين تي النبي هاي الله بيطبعاً كعشاء ما أنت خميس تي سنين تي دور لمن أيوه النبي جو كوب لامي حنون كعلوس يا مركا النبي جو مركا صوحدو أي كوب لامي تين أمير دور صامو النبي جو قعد صدي مركا يقولوا كعيشة لجيو وقت النبي جو مركا مركي وجوه الرسول صوحي صوبر عروجي عيشة وكويري الله بيطبعاً شلين بقول جياله الله بيطبعاً كعشلين بح صدقي النبي جو
عائشة ومشقوشة رضي الله عنها وحن بيكون مشقوشي كدبنا النبي هدنا واسوحي واسوبر هرقي مركا سوحي اللبيتهم كميات بحسين مركا سيتير مايا مركا واعنا انت عليه الصلاة والسلام وحولاء بقولك سمحي يا النبي صلى الله عليه وسلم لبيتهم شلين لبيتهم كي النبي وحير هلا بحيو هلا صدق هذي إذا يسألت النبي وحير رحمنا لقى مدحلة وحنو كتاك ناس صدقوا لكن النبي وحل لقى مدحلة يدنون لقى مدحلين محال لقى مدحلة علمي ما لقى مدحلة وحي إلهي أصوات دراي لو سوري بي كتاب يصنوها بالنبي لقى مدحلة عليه الصلاة والسلام سادة تبقى أبو هريرة تابعين تأرددي ساوحو كورن شري ورسوك عليا بحالك النبي قيب سنة الله مركا قفك سأنتو دين تإلهي كقران أيو بوهرتا بحالك النبي كهيست عليه الصلاة والسلام هدي هذا وحبا قرانين وانا مركا أتكو حرنتهاي dadka dhalka ilaahay garanaya yaani maartu weenad kaag dhowdaad ku xirant dadka weenad kaag dhowdahay oo ku xirantay baa laga rabaa diyaal ka dhigay insha Allah biidna tayib quraanka ilaahay subhanahu wa ta'ala wa ku tilmaamay rabbi subhanahu wa ta'ala culimadu oo rabbi wa tuuleeyay hadii ay u cilin lahaayeen ila ulil afwan intaana taata tilmaamin rabbi ilaahay subhanahu wa ta'ala waxa liyal waxa isku khilaaftaan ama aad ka shakidaan أما الدين تينا إشكاله ذيك قال حقيل له علنا يا حقيل له علنا يا الله إيو رسولك سال له علنا طيب الله يرسولك سال له علنا يمحل له قد كذا إلى الله ورسوله إلى ذو بحرف الغاي ما إلهي ملبي إنك قد شرح قصي نؤذي نامية ورسولك اسم ملبي إنك حاجة آذي نامية ما هي محل له علنا يا إلهي كتاب كيس إيو سنة النبي عليه الصلاة والسلام الله كتاب كيس سنة النبي حقيل إنك شرح ما كتب تاسام سوى مارتي في صدور أهل العلم وفي صدور أهل العلم كتاب القرآن كوحي أبهانيا إن لقو شرح لقو فاهيو سنة النبي وحي أبهانتا إن لقو شرح لقو فاهيو يا مركز مارتي فهم كريسا فهم مركز ربا فهم كريسا مركز حالات دا أي حالات عادي قلت هاي يا الله إن قرب أين علماء الله اللابتو إسكبلا في حالات في تن إيو يعني مارتو حيالا عين كاسي بأي بيشران رب مركز وحي نليه فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلم تذكر مركز حكي لقرنا يا علمي قاله وحو يدي أبو رب إليه سبحانه وتعالى وانا منوين وبرواقع ديادوين إنا إنه هايسانو علماء وحويدين كارو وانا معوين وي داد أنبياد إلهي سبحانه وتعالى وكيلك ونبق دوحة المامي عليه الصلاة والسلام علماء أمد النبي صلى الله عليه وسلم إنا يتشوغان كمنزلة بني إسرائيل معنى الله ما فضلها لكن بوسكي أنبياد ريبان إسرائيل بيتشوغان ومحي يتشوغان حقي يدين تبي عضينيان أو شرحيان أو مارت وكاس دين تي إلهي إن خالد لسوق ليه أما لسوق هجومه كده دفاعي ميت باطل الله صعدا ومسلمين تكسر نحب حي بيع كورن يورن يا وحاجة باطل وهي دين إلهي ما سبحانه وتعالى تذكر كتب أوقاته مركي أركانين عالمة وبمعنى وحي ما تقف دين تكوج فيله أنتم حاضر أصف فريستي وكادي وحاج سحمة ها وحلقيها وإن أوقاته وربوداتكم حو نكا كربع يا شو هو نكا محو نكا حبك مرة وح وحكي قالني متشلال لكن مهم دي سواحي تاي إنه إلى اليوم حي دينت إلهي سبحانه وتعالى يا قفك كاني يعني وحي مارت التجارة دي سي لغم هايستو يعني مارت أمور تسي خاص كاد لغا هادل ماي إساقا محو سوق غلاي حين دابو سوق غلاي إن الوردية لإلالي أيتاي وها إسلام كي يشرعي دينتي هادو مركا دينتي وحان كمد هاي نوير هادا واه كمد وحالورانا يا كمد معها وانا واجباتك إلهي سبحانه وتعالى علماء دا أصاري أو كأدون سدوي أو علماء دا أصاري أو كأدون سدوي إني مارت حقا أي مركا عديان طيب حالة مركا أما في عادي هالنقطة أما في تاني هجرته إنه وقفكم مركا عليه طبيب يعني ما تروح دي سدوية أو ما رت قلبك دي سدوية ولا بهين هذا على كرجه إن شاء الله صدرتيد وبسؤال السويدين السويدين كرنا ملاهنا علماء دقيس إنه يا دقيس تاع السويدي وقفك استوى طيب خير إن شاء الله وقفك ساي السويديو يا دقيس تاع تفسير كيسة حاضرات كيسة بس عندنا ما دقيس تيد ما هن أون مال مرت محاضرة لغوها يوم بعد مناسبة أون مناسبة يا مناسبة أون اختيارا فصحى وكل هذا يا قفقو إنه لي هاي يعني مرت تشليس وناكسن وإنه لي صح والله جاي بقينا عادن دينك عالم كهدو دون عادن بجرنا ينين أو مرت وكا لكن ما أنت وحي لها إنه قلنا معي محاضرات كي دروستي وحي أنا ضوبا قار صوت والصورة قات صوت كلي قار عد كلي قار مرت صورة إلا صوت أنت بقى ينهرينا مركا وين تشليس وين اتسمو انا الله عالمه هو يعني مارت محاضرات سي ادغيستو دروس سي ادغيستو هدانن افر اي شن اي لخ اي توون بعدن كدغنين او يران ميد كلا صاحب يا ميد سيجار او كلا صاحب او هبينك مركا سيخانيسو ايو اي وقتيدا سو فاروقدو ايو
يعني ما رتي أدقي ستو إلا قلبك كني سنبقى شيء عليه سلطة وسلام وملء ليا وما رتي أدح لي سنة يا هدو أدح لي ستو أدح لي ستو أدح لي ستو مركز دم دوم دوم أنا مركز دم بحق بقلي مايو النبي يقول شيء عليه سلطة وسلام قلوب تبني آدم كحاله هذا مركز النبي السفيه وحكم ذا قلبي والنبي كتل ما مي كالكوب مخزية النبي يقول عليه سلطة وسلام واسدي كوب سأو قد سنة وكلام سأو فورا بل كوب سأو فورا ذو حكم شو حكم شو أنكرتي يا كوب فورا ذا حكم شو بكرتا معناه هذا مركز قف كاسي وحلقوش بهايا حقي للربي قلبك إنه قاله ينقليني سكست وعدي وأنا أدرست وكذا ضنايا وأنا على مذي منافقين تكو أقوم ويا ودنا نبغو وقت جسيب ويجيلين عليه سلطة وسلام أمرك النبي قد جيستان كدي محي رنشلين ماذا قال آنيفا هذا محال الله علم هذا دور تفسير بيسارا ماذا قال آنيفا إن وحي بأنا يفهمين وحي بكرة الضاتين أو مارتي قلبك وده بأنا قلين أما بس وده يسقى إلا وين أما ماذا قال آنيفا إن يوجد شيء ذا حمان وهذا وحي للشيء ما مقلسين حل يا ربي خير للشيء غي وحل غي بكلمة أما اللي بكلمة صحيح أفسر طي باك قلت لك تي تان تاسك هذا مركز وحي ورني ورمان توحي للها مقلس يا وحل غي بأنه محاضر للشيخ مارتي أما مؤتمر لنا محاضره أو أنت سو شيخ سوي ما دينه محاضرات كتير دينه ما شاء الله أو ضدك إلهي كعب صدر اللي يري أو إلهي أطبت كين اللي خير أنا نسبري كلمة دي بوك قلت ليها مؤتمر كي وحل غي شيء ما مقلس مؤتمر كي وحل غي شيء مركز ماذا قال أنا فنتان علم ذاك فسرع waxaa leeyahay wax khayr la sheegay inuu kaga dhago maxay kelmadu isagu markaas si xun u fasirto saadarteed waxyaalaha walaalayaal lagu badbaado waxa kamida inuu qofku ku xidhan yahay yaani maartay ahlul cilmiga uu ku xidhan yahay ahlul cilmiga inuu ku xidhan yahay ahlul cilmiguna waa dadka sugnada markay fitantu dhacdo markay fitan dhacdo yaani dadka sugnada ee loo soo laabtay carabtu markay ridowday ee nabi maxamed kaleey salaatu wasalaam ilaahay oofsaday saxaabadu yaa ilaahay ku badbaadiyay aalamuhum dakooda ugu cilmiga wadna abu bakr isaga ummada islaamka isku qabtay hadii talada umar iyo ragga qaar ku tirooda la raaci lahaa wax laga yaabo in adduunka ra firdhi lahaa ee nabiga maalintii dhintay bay calayhi salaatu wasalaam oo de imtixaanka weyn dhacay umar iyo saxaaba kale waa tay yiraahdeen ma dhiman qisada umar baan ahay laakiin saxaaba kale waa weydiyeen waxay yiraahdeen ma dhiman nabiga calayhi salaatu wasalaam garanaysan abu bakar baa yiri nabigu dhimay sallallahu alayhi wasalaam waa tuu u tagay oo nabiga wajiga ka dhunkaday oo yiri tibta xayyan wa mayitan ya rasuulallah adigoo waa dhintay adigoo nool bood wanaagsan tahay kadibna dadka u yimi umar oo markaa leh nabigu ma dhimane maartay qofkii yiraahda nabigu waa dhinteena waa maartay waa la dili doonaa afartan cishuul la soo faqaya ilaahay sidii nabiyullahi muuse oo kale ee munaafiqiin badan maanta leh nabigu waa dhinteena markuu soo laabto ka takhallusi doonaa ya abu bakar ku yiri ijlis ya umar ijlis umar oo fariiso umar ma fariisana dadku iska sii watay abu bakar iskuma hawlina dhinacan oo kale ka istaagay istiftaaxi buu sameeyay dadku markaa abu bakar buu yimaadeen waata markaa aayada quraanka ku dul akhriyay qisad garanaysaan وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افان مات او قتل انقلبتم على عقابكم عمر مركه واتو سلك دول كدفتي او يري والله واحد مودا ان انا ولغي اياتاس انا المقل مركه يا لوغو بدبادا وخا لوغو بدبادا مخي يعني ما رت اهل العلم هذه قرنات كدبيس او تيرادو حقيبا يعني او يران حتى هذا اسخلافان والاغلب كودي حقي مرين ما انت لكن وحبه جرتا ظواهر اما علامه خطر هو علمدي او ميل اسود راعدي يا محي لان يرئس الرسطاء يا ملك الادي يا لان يرئس ملك الادي مرك اللي يراد ورع ورع علمادي يدك دي انت حبار سنة سوكوان وحل ليه اما واف النوبين اما هذي دونا قالي وشقيين اما مارتي يعني حيلا بدن بلان يضل وشيقا حيلا بدن ايال وانا طريق كوادة لان يراد اللي قلهم يا مرك اللي ربو لان يراد ان سوريا يا مالها مارتي لقد تورو ودد كوادة اللي صور عوام حي وان ايجا ايو علمادي اللي وكلا سمية محي تات la yiraahdo okay wadaad kasmiyaha dhagaysan isku dhagaysan ya siis kale uu fiican yahay salaada iyo cilmigu leeyahay salaada iyo haday ka khaldanto yaani ma aragtay ahkaamta diinta iyo wax ka waydi laakiin markay noqoto siyaasada iyo waaqaca iyo hardanka iyo dagaalada markay noqoto ma aragtay waa ama amurta ma fahansana ama waxa way ma aragtay uu baqaya ama waxa way ma aragtay xisaabadka lagu socdaa marka waxa way dhagaysan marka koodba teed ba marka qofkii yaraa iyo caalimkii diinta wax ka waydiin la kala saaray saadada waalidku hadii goor waana misaaisha ku barar kusanaadaan dhalinyaradina waran la sheekaysataan oo la og yahay oo xaaladu maartay goor dama noqotay waxba laga qaban karin habeen dhaweyd ban halkan nin dhalinyar la fadhiyay ma fogey kama soo wareegan hadda 18 sano malayna ya oo igula nin fiican misaadkan kuma arki jirin kuma aragba nin wanaagsan baatin sheekha taiwan ku aqaanaan fiican baatin laakiin waan ogahay ra'yigaaga ya taiga ogahay
marka wacdigaaga dhageysanay haye igu sida marka waa qalbi xiran taa qalbi xiran adigu marka say ofer kareysa warmeyo kuma wacdinayo kuma waaninayo waxaan rabaa inaan shakeysano yaa inaan shakeysano oo maartu wax isweydaarsano ayaan doonaya marka ala kullin waa inay waalidku runtii carruurtooda ka warhayaan oo masaajidadana yaani maartu masaajidada lagu xiro yaani meesha dhalinyarada khaladka iyo saxa loogu sheegi karaa masjidka ilaahay wey cidda u sheegi karta cidiinta ilaahay garanaysa wey laakiin haddaad masaajidka kala carurto goore xeerihii fanaal kala dhaceen oo facebook sheekh u noqday oo maxaa ay sawiro youtube maaragtay ay khudbada u noqdeen oo qalbigiisu wax xidhmay ama qalbigeedu wax xidhantay yaa oo boorsadiisa wax xidhxidhay marka wax wey wadaad hebel oo la hadalda maxay ka taraysaa yaa qalbiga xidhan yahay waxa la waxay ka faa'iidaynaysa ay ka tarayso mare calaa kullin waqtiga fitantu ay jirto walaalayaal waa waqtiga waxaa lagu badbaadaa ahlulcilmiga ayaa lagu badbaadaa marka waa in qursigooda salafku waxay odhan jireen tamasakuu biqursi ahlulcilmi war ahlulcilmiga yacni waxa weye maaragtay guntugooda qabsada guntugooda qabsada inahaasi waa inahaan ugu talagalay haddee laka dhigay insha allahu tacala muxaadaradeena inay noqoto ilahi waxaan ka baryaya subxaana wa tacaala inuu islaamnimada inagu sugo diinteenna qiimaha badan wanaagga badanna ilaahay subxaana wa tacala ina fahamsiiyo ina jeclaysiiyo عزيزي يا شرفت إلهي سبحانه وتعالى إنه قلنا ولا إيه هذا وجزاكم الله